Bonjour mes amis, salam alaikum. Toujours le 15 mars 2022, on a entendu maintenant les patrons d'Al-Essama, les Rotterdams. Et Chab de Zahiri, on y se met. Soit pour le Khawi, soit pour le Hammam, soit il se met les mercenaires, les Yadrum al-Khaj ou Yadrum al-Nah. Mais les Zahir, le gouvernement algérien, le Tebboul, parce que pas à l'air avec le Tebboul, le président Tebboul, ما دار والو وهم عصابة راهم في الحبس ياكلوا ويشربوا وهم كاين اللي خرجوا ودراهمهم من ناحية الآخر ليبيا نتاعهم ما يتنحاولهمش ويجيو النهار ويتفاهموا معاهم ويخرجوهم يا أخي تعرف الدعاية تزايد بلاد الدعاية دونك فوالا راهو في الجورنال اليوم في الوطن والسوارة مام الوطن الجورنال تاع الحراك يهدر على القضية لي ريفيلي لور دون انكيت دو لا بوليس جوديسيير لا فورتون كاشي دو محي الدين تحكوت ايبا شرامي الناس باش يفهموا مليح بلي العدالة تخدم بالعقل هاد الناس عندهم لي زافوكا عندهم لي ميور افوكا دالجيري عندهم لي ميور زافوكا دالجيري Il faut aller braquer le marron pour ne pas me soucier avec un gars qui a été en de me faire la bouche des avocats. Mais la bouche, il faut que la bouche. Il ne faut pas avoir amené un avocat qui a 50 millions ou 40 millions. C'est des ténors des avocats. Oui, il faut défendre le client, c'est normal, là, les mains. La hadrat, je suis blâme. Ou ma rame flas. Ou ma tkouki flas. Ou la rame. Ça sera appelé les services de la police judiciaire d'Al-Jazeera. D'avoir des découvertes. Ma drogue, ma la tahkout. Rah, le zadmou, à la directeur. Ou à la mitinda. Dans le kbir al-mliha. وانا نعرفها شيطة في واد فايد اكثر من رانج تما لقاو مخبيين اوا نعطيكم لابيس واش لقاو مخبيين اوا 507 فيكول 567 طوموبيل طوموبيل جدد مش 2000 ou la 2001 ou 2002 là. C'est des voitures neuves. Dans, Firon, 267 véhicules de luxe. De luxe, c'est-à-dire Mitsuoz, Jula et Rotala. Adam, Khabin, Flevilateur, Fiwetfeyed, Fiwetfeyed, Ferrer, Fidal Baïda, Festawali, ou Fibcha, le gars des câbles. Il y a 84 camions de deux. Où est-ce la ville de Wetfay? Il y a deux yachts. Yachts, c'est-à-dire le bar de plaisance. Tu as fait une cabine, une cuisine, une toilette, la douche. Un homme jet ski. Ou un homme, tu as 84 caisses de la pièce détachée. Tu as qui? Hyundai, automobile. Donc voilà, l'automobilette, gardien, il dit le quad. Parce que les gars, ils ont été importés, ils ont été importés, c'est des voitures de luxe, J-Mom, parce qu'il est bien, oui, ils mettent les corps, donc, gardez les gens, ils ne sont pas réalisés, ils ne sont pas déclarés. Bien. Ou qui a la cima moto, le gars automobile, le gars, ils les ont saisis, ils les ont saisis. Mais Ado, ma chère, ma grande puisque la justice n'avait pas encore décidé
تصدم pour saisir les maisons d'un تاعهم كي لكن دوكا لكن بلي رايحين يسيزيو الديور تاعهم نهار دخلوا للديور حلوا البورتال دخلوا للديور لقاو تريزور خبي يا 22 بيرسون حكموهم الجماعة تاع لي سيرفيس سيكيورتي لا بوليس جوديسيير 22 بيرسون دون ناس اللي تخدم في لي ميري في لي دايرة باش يديرو لهم لي كارت كريز باش حابين يبيعوهم كان يبيعوهم دو دام غير بور ريغولاريزي الطوموبيلات يديهم هما ليهم يشراو شفتوا كيفاش لاتراك نادت الحكومة ويا يو دونك لو نوفو سيرفيس تاع لا بوليس جوديسيير لي ميليتير لي كان يكزيستي بكري ورجعوا الرئيس دونك اون كولابوراسيون مع لا جوندارمري مع لا بوليس هم يخدموا وجابوا الاخر جابوا التريزور كيكون دي مليار دي مليار غاب سيزاور غاب وشمعوا الديور تاع واد فايد تاع بيضاء شمعوا باسكو قلت لكم يدور دي تسيزي لا جوستيس برونسي لا سيزي تاع لي بيان تاع تحكوت خلاص لا سيزي اي كوم لو جوجمون هذا ني با ديفينيتيف بوركوا باسكو كونت هاد الناس لي كونداني اون بروميير انستانس يديروا ابل هما داروا ابل زادوا جازو اون دوزيام انستانس لابل ومن بعد يعرفوا قلت لكم عندهم لي زافوكا pour retarder l'application قال احنا نربحوا الوقت نروحوا لا كور سوبريم نروحوا لا كور نزيدوا نسناو واحد العام ولا عامين كيش ما تنوض في البلاد كيش ما تنوض ريفولوسيون في البلاد وتتقلب الدنيا وتولي لا كير سيدي ومن بعد يجي ان بريزيدون اللي يحطوها بالدراهم ومن بعد يدير كيما ما يعيطوا الناس يعيطوا لي جورناليست سيرتا يعيط بالقصديرة راه لارميستيس اطلق نحيلهم وديرهم في لي فيلا تاعهم قاعدين شفتوا كيفاش باش يحوسوا الدراهم واش يديروا هادو عندهم دي مليار دي مليار اللي راهم يخدموا بهم دونك فوالا اون تخي بون نوفيل اي دون لوبيراسيون باسكو ما كاش غير البري هذا تاع تحكوت هذا كاين عليه لو كودرون كاما كان حب عنده ان اوتيل دو لوكس في تيكزيرت تاي جور يخدموا جديد وبالتالي يعني واش نقول لك فخمه اي با كان راح يبيعوا كان راح يبيعوا حتى راحوا عند الموتيل باش كي يديروا لا ترانزاكسيون افيك اون فورس avec des procurations en France, etc. Donc, il y a des gens qui ont fait des choses. Il y a des gens plus. Il y a des gens qui ont fait des choses. Et il y a des gens qui ont fait des choses. Avec 3000 dinars, 4000, il y a une extrême naissance. Mais ça laisse. Mais il y a une extrême naissance, il y a une mythe. Et on tire. Donc, on a un notaire, elle garde la liste. تاع الناس اللي لي بيان تاعهم ما يتباعوا ما يتشاعوا بلوكاو لهم جدها دونك الموتيل تاع ديكزير تاع لي لو كودو كان راه يبيعو خلاص توتي دي بري تلاقوا عند الموتيل مع الموتيل جبد لا ليست قالهم نو هذا يا لوبوزيسيون بار لا جوستيس باش يشوفوا يا شعب الجزائري بلي مالغري لا كوربسيون مالغري لا كوربسيون اللي كاينه باسكو هادو ماشي يريقلوا لي بروبليم تاعهم اي سون كابابل دو دوني دي مليار دي مليار احنا ولا في الخارج دي مليار باش يسكوا وسيرتو ميسي هما في الحبس راهم لاباس عليهم وان شاء الله يقعدوا ما يخرجوش ويموتوا تما ان شاء الله يا ربي مي يقولك نخليو لي بيان تاعنا نبيعو نخليو الدعم للإنسانة ولولادنا
مي ها العدالة بقى هي تخدم لو سيرفيس على جوديسيير يعني خلق عنده مطعم اللي دبو هو يتبع وتشوفوا باللي والله ما يقدروا يديروا حاجه غير يبون لو بيي طريشه وما كان مي ارمي كان ارميستيس ما كان والو كيما راهم يعيطوا الناس كيما يعيط بالقزبيره خالص عليها بيان سور هو خالص ويهضر مع البريزيدون تبون ديريكت يا تبون هم السعوديه داروها هم داروها باردو الناس كبار وكي تخدموا في الحبس واش من فايده يرجعوا دعم وطلقهم اي با نقول لكم حاجه انا درت فيديو نرجع بها ونزيد نقول لكم لو بريزيدون تبون ما شرا با دون سيت افير باسكو بوركوا ولاو سيت اون بون ايدي كون يديرها يوك از Il se tue politiquement. Parce qu'après, quand tu as les derniers, il y a un grand mot de ma chip. Mais ça pose dans la main. Il y a du flax. Il y a du flax. Ils payent. Ils ont été condamnés. Ils criminent. Gagne à l'oeuvre d'un. En même temps, la saisie d'un des biens d'un. Je n'ai pas besoin de leur argent. Il y a un des miettes. ومن بعد يزيدوا يديروا لنا يديروا كون يخرجوا هذو يزيدوا يديروا لنا ثوره واحده اخرى. نو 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 نو. بريزيدون تبون نو لو فيرا با باسكو يدوا باسي بار لو بارلمون. يدوا سي يدوا فير اون اوبيراسيون كوم سا اون لوا دامنيستي لازم يعرضوا مع البرلمان يعرضوا مع السينا وجو نسي با سي لي ديبيتي لي سيناتور يمشيو معاه ولا ما يمشيوش. اي اون بلوس سي اون فوت. L'Algérie n'est pas en train de faire d'autres. Quand les gens, les gens sont en train de faire des choses, ils disent que les gens, ils pourrissent en prison. Quand les gens, ils savent qu'est-ce que c'est, ils ont gagné le choucre. Si le meilleur moyen de les punir, c'est de les laisser en prison. Parce que les gens ferment. وانا يسمعوا لي مي كيلكان كونت لي ماري الى يفا ويرا الحبس ما نقدر ياكل بلي او ياكل فاكيه ياكل بيفتيك ويدخل الدخان مي مورا مو اي با بيان vous avez compris il est pas bien aussi ça la torture morale قبل المعزة تاعو كيفاش وهكا ميم سي سي يعني اون انغواس يدي دوت شيطان دي مي خدم له سي سا كي في مال لهاد الناس اللي راهم الحال سي با لو فيت كي سوا في الحال اما يقرا في الجورنال ياكل يدخلو في الفاكهة يدخلو من الاخر سيرمون كيما بكري ما يديرو لي كورفي لي والو يخلصوا الناس تما بخمس باكيات دخان يدير في الحبس سي كوم سا كي سا سباس كي الاكتور تاعك في الصاله باش يدير لا كورفي تشوف واحد ما عندوش دخان تشري له خمس باكيات دخان ولا عشر باكيات دخان يدير لا كورفي تاع لي شيوط ينطوي لي شيوط في بلاستيك سي كونو هذا المكان دونك لا جوستيس ترافاي مو جاي لا فرحت كون ماتنون يديكوفر دي شوز ومازال دوك تسمعو مليح واش يزيدو يلقاو اون سكي كونسير لارجون على ليترونجي سي اون لونغ بروسيدور مي ال فا ابوتير باسكو هادو اي سون با تفهمو مليح اي نو سون با كوندامني بور ديلي دوبينيون بوليتيك سون كوندامني بور كوربسيون ترافيك ديتورمون دلارجون بوبليك Les banques sont les banques ou l'Algérie sont participées. Ou les total, il y a un qui m'a ça été possible après de longues années. Tous les présidents africains, les Habs, dans la marée d'Angers, la justice dans les pays, la Suisse, la France, l'Italie et tout, ils ont récupéré l'argent dans le gouvernement africain, le gouvernement africain. Ce qui va se passer. دارا كونوا مهنيين باللي لي بيان
كما لوتيل تاع تاع علي لو غودون ا برشلونة سو سيرا سيزي طوطا حتى قلت لكم لا كور سوبريم ديسي باللي لي زابيل تاعهم مو سون با ريسيفابل ولا يعاودوا يشارعوا Les comptes, les jugements seront définitifs, classe, il n'y a plus de recours. Un bad, la justice, elle peut saisir à l'étranger les bilans, les biens de Wahhab, ils sont répertoriés par les services de la sécurité ou la diplomatie. C'est facile à l'étranger, tu mets les soit quand ils sont. Quand ils sont, ils diront une appellation hein, anonyme. Femme tout. Donc c'est difficile pour retrouver à qui elle appartient. Donc voilà que la justice, elle a coincé le Berliada. Il ne faut pas l'oublier, Berliada, il est originaire du côté de Buira. Il n'y a même pas 20 ans, Il se retrouve maître en Algérie, maître, c'est-à-dire un oligarque, Pekinuto. وبقيمته وهو يمد لي زوردر لي مينيستر وشاري كاع الناس فوالا كي سير تروح اون بريزون سي بيان في بور سا كول ونا لي كا فوالا كول تاعو تشوف كيفاش عامل دونك يميريت وعلي حداد وكاع ويحيى السندان كاع اللي تحكوت هذاك زي الطفله تاع اللي كان حاكم فولكس فاغن كاع يستاهلو يفو لي ليسي اون بريزون لو بريزيدون تبول C'est quelqu'un, un énarque. Il ne va pas se laisser entraîner dans une aventure. Mais Aïto, allez, battre l'étranger, les pillards, les pillards, Aïto. Il y a eu des. Le Moussa Makarim. Et le Moussa Makarim, il n'a pas tous les biens terreaux. Et monsieur, il se met là. Il est bien d'Azer. Alors, qu'est-ce qu'il y a là ? Il n'y a pas une loi algérienne, mais de coup, تفاوض مع الناس اللي في الحبس وخليهم يخرجوا يرجعوا الدار ما كانش فو ان فوتي لوا بور سا بو با البريزيدون تبول اجير اون دور دي لوا الجيريان ما يقدرش وي لو فرا با سانو بريدون وعارف الناس طايحين عليه والناس يعسوا فيه والناس اللي غادي يسبوا فيه فو با يزيد يدخل في اللعبه خليهم يكروبي سون بريزون هذا ما كان علي السلام عليكم